يا ما بكلا تين كا شكاري كوني سفا دبوك مريا كونا ما بدو لا هوا دو هاي نت شكاري دو كده دو ها ها ما هي تانا دي كلو كو كلام تو كبو دايا كوردي كره هاي كوردي شو كوردي لازمي يا باقي اور كلام بوجي جاي ها هلي وري دس جا جا ما نو كو مندل مچائي داسي شهر مسكودي ميواري نوكو مندل مچائي داسي هل وري بد جاي جاني نوكو مندل مچائي داسي كميزان ما چهكو تادو كري كري شكار بوتي اچه بو ها وشار دي سا عاشقن دي اوتا كي الگيا الے چو اسان تے او نو جو ہی جگوا الے چو اسان تے غپا دا سا سا غپا دا پا دا پا دیوا لا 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 بني ته بھلي ٿي ا ماشاء الله شكرا الله جو گا باب سٺو ٿي ويو تم جي فون آيا با مارو نڍڙو الو الو دا ها خير دا آهي او مون کا گاڏي پريا ڪٿي جيڪو پاڻ وارو ڪچو رستو ڪنه جتي هڙي سليمان آري اي تب بجنا آيا مون کا گاڏي پري ڌڪڻي گاڏي پري آن اچھا تو خبر آن وي وي تي بس ما اجوائز جلدي اچ جلدي اچ گاڏي ۾ تيل به ڪون هو هي گاڏي جو تيل ختم ٿي ويندو هنن جو تو اچ جلدي اچ اچ يو ظاهري كوني باو لا كنا ليو يو او يو چاچي او چيو اي كاميرا ساما او يو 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 گتوري دا انن گاڏي کي اڏس هلا وي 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 هلا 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 ساجو کمسا جام لگي تو گاڏي جو تيل ختم ٿي ويو اي گاڏي فرڪ هو بڏي مري ها نا گاڏي گلتي ڪري سي نا دل ڪري ڪري همت همت ڪر ٺيڪ آهي ٺيڪ آهي جام ڪيان ٿو ڪلٽي هن گاڏي پورو ڪرڻ کان بيڪ ڀلي آهي اڙي جا مهنت 10000 خرچ ڪنا 0 ميٽر ٿي تو چي ڇا تو همت ڪر سٽار ڪر همت ڪر وو هي کان کٽي شڪار جا گھر ڳولي جام تون جي ڳال صحيح هئي مونکي لڳي ٿو مالڪ گاڏي وارا پڄي ويا سئي ڀاڄا وچي وڃي ڀڄ هل هل يا ساما گاڏي بيٺي تو چور ڀڄا ڏي ان الا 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 ٽيٽيا اي بھگا پيو ني گاڏي تي الا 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 اي بھگا پيو ني هل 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 وٺ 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 تا وڏا او او تا وڏا هاڻ هاڻ فتماش هاڻ هاڻ فاڙ رهڻ هاڻ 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 خمسا مرجي سبا پوچھي بھائیا حکم کر دے ما نہ ویندا ہاں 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 ایم مو جو گولی ختم تھیو تھئی ہاں تو پاجے پان کے سنبھال رے تو بھی فائل دے کر نہیں مے سنبھال سنبھال اچھا کریو تے ہکڑو او اچھے کپڑے نال کریو تے ہاں او سن ہکڑو بھجی ائی وي وي هل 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 سٺو ٿيو جو مري ويو